یک چاگردے ہما وھدا آباد بیت کہ ہاودا کتابجاہ آباد بیت۔ مرچی اے گپا ہر بلوچ زانت کہ ما یک پسمندگیں چاگردے ءِ تہا زندگی کنگا ایں۔ و ما ہما وھدا دیمروی کت کنیں کہ مئے توکا وانگ و زانگ ءِ ردوم بہ بنت۔ وانگ و زانگ ءِ چاگرد ہما وھدا پیداک بیت کہ ہا میتگا کتابجاہ بیت۔ چونکہ ما بلوچستان ءِ جہمنندے اوں، ادا ہر کار مارا وت کنگ لوٹیت۔ داں ما وت پہ وتی راج ءَ جہد مکنیں، گڑا کئے کنت؟ و ہمے ڈولا بل نگورا ہم یک پدمنتگیں میتگے کہ ہاودا پہ وانگا کتابجاہ نیست۔ مئے جہد ہمیش انت کہ ہاودا یک لائبریری جوڑ بکنیں۔ بزاں کہ بل نگور ءِ نودربرانی جہد ہمیش انت کہ ہاودا یک لائبریری جوڑ بکناں، تاکہ مئے آؤکیں پدریچ وانگ و زانگ ءِ نیمگا دلگوش بدنت۔ پہ اے کار ءِ کنگا شمئے کمک مارا الم لوٹیت، تاکہ مئے آؤکیں پدریچ آ دگہ راجانی وڑا دیمروی بکنت۔ او من ہر یک بلوچ راجے ءَ را اے پیغام ءَ دیگ لوٹاں، اے کلوہ دیگ لوٹاں کہ الم وتی بلوچ راج ءِ نودربرانی کمک ءَ بکنے او آہانی کمک کنگ شمئے سرا الم و پرز انت۔